اے چالو نہ بوگا چولا۔ تو پادا بیا چولا بچار، چولا چالو نہ بوگا ایں۔ تو بچارے بلکیں بٹن مٹن خراب نا۔ ما شر چارتا بٹن نا، بارے چون انتے، تو وت بیا بچارے نا۔ اڑے ملکموت، چشیں وشیں گواتے کشگائیں، تو بل من کمو آرام کئیں، رندا چاری چولا۔ اے بلائیں شپے وپسگ ترا بس نا؟ جنین کجیں وپسگ؟ کلندر بجاں اے بجلیا در روچیں کہ گاریں۔ ایشی مات پت سک پریشان باں۔ کئی؟ بجلی ہے، کئی دگہ؟ اڑے ناسرپد، بجلی زاناں جنکے کہ مات و پتی پریشان باں؟ گڑا چی؟ بجلی لینا گوشاں، بٹنے جنے لیٹ روک بی، بٹنے جنے پنکھا چالو بی، ہمشیا گوشاں گریڈ ٹرانس ستکا، 10 20 روچیں لینی جند نی، اے اے سی والانی واب و آرام شتا، جینا اے سی والانی حرامیں۔ اچھا، بجلی اشیا گوشاں۔ تو بیا رویں اے سلنڈر بچا، بلکہ گیس التا۔ جنے گیسا 3 روچ بی ما پر کتا، انو الت۔ تو پادا بچارے قربانا۔ قربان تو گوشت، گڑا منی جان حاضریں۔ چولا چون چالو نہ بی؟ تو چہ چالو بی؟ دوشی تو ورگ بنا تو۔ چالو بوگا نہ، دوشی نارشت بنائیں چرا۔ شے چون بو؟ تو برو ڈنا گیسا بچا، بلکن انگا بند ایں۔ ارے کہ ما سے سے بونڈی بی۔ ارے کہ ما سے سے بونڈی بی۔ شیا چون بو؟ تو پرچا سیاہیں بونڈے بے؟ دارے سرا کنور کرے منا سک توری۔ ترا چولا و گیس داتا، تو دارے سرا چیا کنور کنے؟ باکر گیس ادا نہیں، گیس گاریں۔ گیس امیدی دزاں بو۔ نہ کنے۔ تو برو بچارے بلکہ دور نہ شتا۔ ایشو بڈا کنگ گونا سک گرانیں، گیسا پریں۔ کلام بجنا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ سلنڈر بائی ہو جا؟ ہاو، زورت تر دیانی۔ قیمت چی چکتا؟ 1000 کلدار۔ 4000 کلدار سلنڈر ایں، 1000 کلدار وہ بد نہیں۔ بلے 200 کلدار دیں کیش۔ 200 نہ دی آئی، 1000 کیش ہاں۔ 200 کلدار؟ تو زن منا نی سمجھتا؟ 200 کلدار نہ دیانی، کم سے کم 500 کلدار تر دیانی۔ 500 کلدار؟ 500 کلدار بد نہیں، بیا لڈے۔ جلدی کن، تو چی کنگا ئے، تو چی بندگا ئے؟ بس، تو ذرا ڈیلا کن، بس زر تیار ہیں۔ ڈیلا ہیں، بیا زو۔ برو۔ بچکیا منی سلنڈر دزتا، تو اینگو روگا ندیستا؟ بلے دیتا، سائیکل والا یا گونا، زردیں سلنڈرے؟ ہاو۔ ہاو، من دی سائیکل والا یا گونا، اینگو کوہڑ نیمگا شو۔ ہاو، ہاں۔ ہاو، من گوا تو ای سلنڈر کجا زرتا، شی برو رسیں، ای مرد بزگیں، اللہ وش نبی۔ بلے انہیں منا جواب کو، شی من برانے برتی شو می۔ کجا گو شت؟ چو شو۔ ای راہ چی شو؟ ہاو، ای راہ چی شو۔ بچہ ترا ہیر ہے، تو منی سائیکل دیما دور کن، ترا مرگی جنا۔ منا مرگی نہیں، ای سلنڈر کہ ترا گونے، ای سلنڈر منی کی دوزتگیں تو زورگا تیرا ہوگا ہے۔ تئی گی چتو؟ ای سلنڈر ما انو باز زرتا۔ دروگ بندے تو، تو چتو باز زرتا؟ ای سلنڈر منی گی۔ ما انچو باز زرتا، 500 کلدار ما باز زرتا سلنڈر۔ دروگ بندگا ہے تو، ای 4000 سلنڈر ترا 500 چتو رسی؟ ما رستیں گڑا من گونا۔ تو کئی کرا زرتا؟ من چی زانی، ما پجے نیاری۔ گنج پراکی گورا چی راہ پیدا کا مزو ہمائی کرا۔ من پجے کاری کہ کئی اسٹارٹ مکا سائیکل، تو کجا رو؟ من سلنڈر ای کا نو برو۔ سلنڈر منی گی، سلنڈر تئیو نہیں۔ سلنڈر چتو تئی گی؟ سلنڈر منی جندے گی۔ تو لوٹے منی جان سیاہ بی بی؟ چتو تی جان سیاہ بی بی؟ یہ چونی مسئلہ ای؟ ما ہر چوڑا وتی سلنڈرا بری، ورنہ تو بکواسی کنے تی دپ و دماغا ما پروشی۔ منی دپ و دماغا پروشے؟ منی 500 گا بدے، سلنڈر وتی گا بار۔ ترا یک کلدارے ندی، 500 کلدار وتی جاگا، تو پرچہ دوزتگیں چیز زورے؟ تو زانے کہ 4000 ہے کہ تو 500 زورتا، تو زانے نزانے کہ نشئی بوتا، تو چیا زورے؟ شمے وجہ ای نشئی درو دزی کنگانا، روچی سلنڈر براں، روچی یہ دگہ چیزی کاراں، شمے گناہ، ای غلطی درو شمے گی، شما زانے ای دوزتگیں نا، بل شما انگا زورے، شما ای درو ایرونی، شما شیکن کتگاں، پوک کتگاں ایرونی۔ واجہ جذباتی مبو، منی دپ و لپونزاں متراکین، منی جندا مجاں، وتی سلنڈرا بزور، منا معاف بکن، منی دستا غلطی بوتا۔ شریں کہ تو وتی غلطی قبول کو، تو مننے کہ منی دستا غلطی بوتا۔ ارے ای نشئیانی وجہ ما انچو بربادیں، نہ ای لوئی کلاں، نہ ای تپر کلاں، نہ ای کاشی کلاں۔ ارے ما شام وارت نہ کنی، سبارگی ما وارت نہ کنی، ہمیں کاشیگاں گونڈو ڈنا ای کناں، نشئی ہمیں کاشیگاں براں یار۔ ای نشئیاں مارا تباہ کتا۔ دومی ہمیں شما زروکاں لگت، شما ہمیں زروکانی گٹا داتیں کہ شما پرچہ ای نشئیانی سامان زورے۔ شما کہ ای نشئیانی گٹا بگرے و گلوے بگرے، ای سامان مزورے۔ نشئی ماتی کہ اوڑی سامان بیانا شمارا بدیاں۔ نہ ہفتادی کلاں، ای نشئیاں مارا گوشت کرشیاں تباہ کتا۔ و مرچی کا بعد تو دزتگی منی ہے نا، ہر کسی سامان تو تئی خیر نہیں، مترا گوشگانا۔ واجہ تو ای گپاں صحیح گوشے، درستیں گپ تی راستاں۔ مئے دستا بلائیں غلطی بوتا۔ بایدیں ما اگاں چیزاں مزوریں، ای غلطی ہچبر نبی، ایرونی زندگی ء سامان نیار ہمے دستا۔ واجہ جذباتی مبو، بیا وتی سلنڈر ء بوج، وتی سلنڈر ء بزو۔ مئے دستا غلطی بوتا، مارا معاف بکن۔ نوں تو راہ آتکگے۔ سلنڈر ء تو برے، اودا بلی میں جن چو سیاہیں بنڈا بی بی۔ آسے سرا کانوار بکا۔ ٹگل منی دیما، مرچی گا بعد تو دزتگیں سامان زو، تی دپ و دماغا ما پروشیں۔ نکبت تو نشتگے باکرے سلنڈرا دزے، تو بر شمبوئے گا دز، عنایتے گا دز، مجیبے گا دز، کہ بلکہ ہچ نہ گوشاں۔ باکرے چیز کدی گار بی، نکبت۔ تو گیس آؤ؟ ہاؤ، کلینے۔ جنین ترا گپے بگوشیں؟ دو بگوش۔ نوں تو سیاہیں بنڈے نہ بئے۔